حاضرين جمع، جمعي جو خطبو الله جي فضل و ڪرم سين الله تبارڪ و تعالي جا احسان و ڪرم، الله سبحانه و تعالي پان کي انسان بنائي، انساني مجارا هڪڙي بهترين امت بنائي. اڄ جو بهترين ڏينهن سڄي ڏينهن جو سردار آهي. هن ڏينهن ۾ پڇاڙيء ۾ هڪڙو اهڙو حصو آهي، جنهن جو تعلق مغفرت سان آهي. قرآن مقدس ۾ ڄاڻا سورة آل عمران جي آيت نمبر 133 آن بائين سان مئي پڙهي آهي ۽ سو آن. ان آيت ۾ پڻ الله سبحانه وتعالي مغفرت جو تذڪرو ڪئين. نيڪ ڪمين ۾ اڳيان وڌڻ جو تذڪرو ڪئين. جي هر انسانن جي هيء ڪوشش کپي، جي آئون مسلمان آهيان ته بهترين مسلمان بڻان. اگر آئون انسان آهيان ته بهترين انسانيت منهنجي اندر وي. اگر آئون مؤمن آهيان ته مؤمنن جا اهي ڪردار، اهي اوصاف منهنجي اندر هئڻ کپي. اگر آئون نيڪ آهيان ته وڌاري نيڪي مٿي منهنجي ڊوڙ کپي. وسارعوا الي مغفرة من ربڪم، الله فرمائي ٿو، جئين ڊوڙو الله جي مغفرت طرف. پنهنجي ڪوشش هيء کپي ته الله سبحانه وتعاليٰ اسان کي معاف ڪيئن ڪري، اسان مٿي رحم ڪيئن ڪري، اسان جي بخشش ڪيئن ٿئي. اهو اعمال پاڻ ڪيون، جنهن اعمال سين الله سبحانه وتعاليٰ خوش ٿئي ۽ پنهنجي مغفرت پاڻ کي ملي، الله سبحانه وتعاليٰ پاڻ کي معاف ڪري. حقيقت ۾ انسان ڪامياب اهو هجي، جنهن جي مغفرت دنيا ۾ ٿي وڃي. خوش نصيب انسان اهو هجي، جنهن جي نام اعمال ۾ وڌاري مان وڌاري استغفار هجي. اهو ڪامياب هي، جنهن جي نام اعمال ۾ وڌاري استغفار هجي. ان کي جنت ملي ويندي، اهو ڪامياب هي. آخر ۾ الله فرمائي ٿو، عدت للمتقين، مون مغفرت ڪنهن لاء ڪري رکي آهي؟ مغفرت، معافي، انهي کي ئي ملندي جيڪو متقي آهي، جيڪو پرهيزگار آهي، جيڪو الله کان ڊڄي وارا آهن، جيڪو الله سان مان جهڪي وارا آهن. ان آيت کي سڄي سڻو، ترجمو سڻو، پوء پاڻ اڳيان تفصيل وڌايون. وسارعوا الي مغفرة من ربڪم، ۽ ڊوڙو مغفرت جي طرف. وجنة عرضها السماوات والارض، ۽ ان جنت جي طرف، جنت ايتري وڏي آهي زمين و آسمان جي برابر، جي زمين ۽ آسمان جو ڇيهه ناهي، ڪنهن آسمان جو ڇيهه ناهي ڏٺو، ڪنهن زمين جو ڇيهه ناهي ڏٺو. الله فرمائي ٿو جنت ان کان پڻ وڌاري وڏي آهي. وجنة عرضها السماوات والارض، زمين و آسمان کان پڻ وڌاري وڏي منهنجي جنت آهي. هيء جنت مون ڪنهن لاء پيدا ڪئي آهي؟ اعدت للمتقين، جيڪو منهنجا متقي ٻانها آهن. صبح جو سوير آ، ان ٺنڊي هوا ۾، ان سيء ۾، ان گرم بستري کي ڇڏي ڪري منهنجي در ۾ اچن ٿا. سڄي دنيا ستل ويندي. وڏا پڻ ستل ويندا، ننڍا پڻ ستل ويندا، غريب پڻ ستل ويندا، شاهوڪار پڻ ستل ويندا. الله فرمائي ٿو، منهنجا هو متقي ٻانها، تتجافيٰ جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا. الله جو قرآن سڻو. هو منهنجا ٻانها منهنجي دران ۾ گرم بسترو ڪري ڇڏي ڪري گهريلو وڃين ٿا. الله جي خوف ۾ اچين ٿا. الله جي خوف ۾ روئين ٿا، گڙگڙائين ٿا، سجدي ۾ ڪري پين ٿا. انهي روئڻ جي ڪارڻ، انهي جي اچي جي ڪارڻ، اي ڏسي ۾ غريب ضرور آهين، انهي وٽ خاصو ڪپڙو ناهي، ٿڪل ضرور آهين، اي مسڪين ضرور آهين، ليڪن انهي جي لڙڪين جي ڪارڻ، انهي جي پڳين جي ڪارڻ، انهي جي روئڻ جي ڪارڻ آ متان عذاب هٽي وڃي ٿو، ڳوٺ متان آسماني عذاب هٽي وڃي ٿو. حديث ۾ اهڙا ماڻهو ڏٺي ۾ ڪمزور ۽ ليڪن اگر هي سون کڻي الله سامهون ڳالهه ڪري يعني الله سامهين قسم کڻي سون کڻي ڪنهن ڪو ڳالهه ڪئي ته انهي ڪمزورين جي انهي غريبين جي انهي مسڪينين جي انهي متقين جي الله سون پڻ پاڇو نه واري. الله کان ڊڄي ڪري چوندا. الله جي خوف ۾ روئيندا. هي متقي انسان. اڳيان وڌون آيت نمبر 34. اي متقي ڪير آهين؟ انهي جون نشانيون ڪرو آهين. الذين ينفقون في السراء والضراء. درئي شاهوڪار ۾، تندرست ۾، بروبر ۾، پئسا پڙ ڦول ۾، ته پڻ ئي ڪنجوسي نه ڪئين، بلڪه الله جي راهه ۾ خرچ ڪئين، پهرين نشاني. فضول خرچ نه ڪئين، سچي ني سيڌي رستي مٿي خرچ ڪئين. والضراء. درني پن کي ضرورت وي، اي ضرورت مند وي، انهي کي پئسا پڻ کپندا وي، انهي کي مئي پڻ کپڻيون وي، اي پن ضرورت مند وي، تنهن پڻ الله جي راهه ۾ خرچ ڪئي، اي متقي جي پهرين نشاني. قرآن بيان ڪيان ٿو، منهنجي ڳالهه ناهي. والضراء والڪاظمين الغيظ. ترين نشاني سڻو ڌيان ڏئي سڻو. انهي کي جڏهن غصو اچي، ڪاوڙ اچي، وڙهي جي ڪوشش ڪئين نه، ٻانهون نه چاڻي، ڪوڏا نه ڪرين، ڌڪو نه ڪرين. والڪاظمين الغيظ غصي کي ڪنٽرول ڪري لائين، پن کي دٻائي لائين، فتني فساد کان پن کي بچائي لائين. ٻئي نشاني متقين جي، قرآن ۾ سورة آل عمران آيت نمبر 34. غضب نه ڪئين، غصو نه ڪئين، غصي کي پڻ پي وڃي الله جي خاطر. والڪاظمين الغيظ والعافين عن الناس. ماڻهن کي درگذر ڪرڻي، ماڻهن کي درگذر ڪرڻي، معاف ڪرڻي، وڙهي جي طاقت تي هوندي پڻ سگهي، ڪو ٽڪرائي ٿو پاسو ڏئي، معاف درگذر ڪرڻي. هي ڪنهن جي نشاني آهي؟ متقين جي نشاني آهي. ڪنهن جي نشاني آهي؟ پرهيزگارين جي نشاني آهي. ڪنهن جي نشاني آهي؟ الله کان ڊڄي وارن جي نشاني آهي. اڳيان الله کي خوشخبري ڏئي ٿو. ڌيان سين سڻو جمعي جو خطبو مختصر وي ٿو. نيائون تقريباً ٻين ورهين پٺيان آيو هيم. والله يحب المحسنين الله فرمائي ٿو اهڙا ماڻهو مون کي پسند آهن، اهڙا نيڪ ماڻهو مون کي پسند آهن، اهڙا خاصا انسان مون کي پسند آهن، اهڙا سڌور انسان مون کي پسند آهن. اهڙا دانشمند انسان مون کي پسند نهين، اهڙا عقلمند انسان مون کي پسند نهين، دنيا ڀلي انهي کي چريا چئي، ليڪن منهنجي نظر ۾ اهي هوشيار نهين، عقلمند نهين، دانشمند نهين. اگر الله چئي ڏي جي مون کي پسند نهين، پورو ٿي ويو، ڪنهن جي ضرورت نهين. اي قبر ۾ به اڪري ويندا. اي پلصراط مٿان پڻ ڊوڙي ڪي هليا ويندا، جنهن کي الله چئي ڏي جي مون کي پسند نهين، پورو ٿي ويو. ڪو پارٽي وارو چئي يا نه چئي، ڪوئي ڳوٺ وارو چئي يا نه چئي، الله چئي ڏي مون کي پسند ئي پورو ٿي ويو. آيت نمبر. 34 اڳيان هلو آيت نمبر 35 135 سورة آل عمران. والذين اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا الله ولم يصروا على ما فعلوا. الله فرمائي ٿو اچانڪ غلطي ٿي وڃي، گناهه ٿي وڃي، انجاني ۾ ڄاڻي ٻجهي نه ته اي ڪرڪ ايندا، اي ويندا، ڊڄندا، الله جو ذڪر ٿيندا. گناهه ٿي وڃي، گناهه مٿي اڀي نه تان، گناهگار بني نه تان، گناهه ٿي ويو، مسيت ۾ آيا، لڙ کائي، اي الله ڀل ٿي وئي، اچانڪ ٿي وئي، گناهگارين جو رس لڳو، گناهه ٿي ويو، الله معاف ڪر. الله چئي ٿو انهي کي خبر آهي مون سوا ڪوئي پڻ معاف ڪري وارو ناهي. هي ڪنهن جي نشاني آهي؟ متقين جي. متقي ڪير؟ اچانڪ گناهه ٿي وڃي، اوهان کي خبر آهي شيطان ايترو پيڇو ڪري ٿو، گناهن جا رستا ڏيکاري ٿو، ان سنگت بيروپا کي کڻي وڃي ٿو، انهي اڏي مٿي کڻي وڃي ٿو. جي هلو دنيا جو نظارو ڪيو. ني خاصي ماڻهوء کي ڌوتاري کڻي وڃي ٿو. الشيطان يعدڪم الفقراء، شيطان فقيري ڏساري ٿو. هتي خرچ نه ڪر، ڪنجوس ۽ غريب بڻي ويندين. فضول خرچ ڪر، ڪنهن نچڪاري مٿي، ڪنهن ڊولي مٿي، ڪنهن عياشي مٿي، ڪنهن بدڪاري مٿي رستا ڏيکاري ٿو. الشيطان يعدڪم الفقراء، چي ٿو فقير ٿي ويندين. گناهه مزين ڪري ڏئي ٿو. الله فرمائي ٿو متقي انسان اچانڪ گناهه ٿي وڃي، الله جو ذڪر ڪري. ذڪر ڪري ٿو، شيطان ڀڄي وڃي ٿو. استغفار ڪري ٿو، الله فرمائي ٿو متقي انسان استغفار ڪري، معافي مڱي، الله معاف ڪر ڏي ٿو. هاڻي آيت نمبر 35 الله وري وڏي هڪڙي خوشخبري ڏي ٿو. اولئک جزاؤهم مغفرة من ربهم وجنات عدن تجري من تحتها الانهار خالدين فيها. انهي ماڻهوء لاء ڪري، انهي متقي لاء ڪري، جنهن ۾ هي نشانيون هيون. الله فرمائي ٿو، وڏي هڪڙي جنت تيار ڪئي وئي. جنتين جنتون تيار ڪيون ويون، جنهن ۾ نهرون، هر قسم جي نهر. اگر شراب کپي ته بست جو شراب ڪهڙو هوندو جنهن ۾ نشو نه هجي. دودھ جي نهر، هر قسم جي نعمتون تيار ڪئي آهي. ان ۾ ويندا ته اوهان انهن کي ڪوئي پڻ ڪڍندو ڪين، جان ستبار آهين ڪه نه، زمين آنجي آهي ڪه نه، نه نه، خالدين فيها، ان جڳهه مٿي هميشه رهندا. شروعات پهرين آئي ٿو. هر نيڪ ڪم ۾ اڳيان وڌو. ڪوشش اها ئي هئڻي کپي ته نيڪي ۾ آئون اڳيان وڌان. گناهه دڳ ٿي ويا آهين. گناهن جي معافي جا ٽي آپشن آهن. 7 منٽون باقي آهن. ٽي آپشن آهن. روح پڳي مان نڪري حلق تي پڄي آوي. دروازو بند ٿي ويو. حلق جنهن کي پاڻ سڪرات چوندا آهيون. صرف پاڻ ڪنهن ميت کي پوتا پاڻي جا ڀري ڪري منهن ۾ رکون جي هاڻي الله فرمائي ٿو نه جيترو کاڌي جو هئي کائي ٿي ڏي جيترو پيتو پيتي جو هئي پي ٿي ڏي هاڻي بند ٿي ويو. اي ٽيم اچي کان پهرين پهرين الله فرمائي ٿو استغفار ڪندا رهو الله تان معافي منگندا رهو الله دنيا کلي رکي اي سج اعليٰ ڪري پيدا ڪئي سج جو ڪوئي بيل ناهي. لائٽ ٻري، پکو ڦري، بلب چالو اهي، ٻي لتي ميڻي ڏي. الله فرمائي ٿو، وڏو اٺور سج، ڪروڙين جي مينهن ۽ ڏسو ٿا سڄي دنيا ۾ سائو ٿئي ٿو. ڪڏهن مون آون تي ڪاڳريو هلايو جي بيل ڏيو، ڪوئي آون رڪارڊنگ نه آئي. اي مڙي آلا ڪري يا هوا جنهن مٿي ڪنهن جو ڪنٽرول ناهي، ڪنهن جو پڻ ڪنٽرول ناهي. نه ڪنهن سردار جو، نه ڪنهن پٽيل جو، نه ڪنهن جماعت جو. هوا پڻالي ڪري. اها هوا پڻالائي ڪري. ڪوشش اها هئڻي کپي جي انسان نيڪ ڪم ۾ اڳيان ڪيئن وڌي. وسارعوا الي مغفرة من ربڪم، جي منهنجي مغفرت ٿئي. شيخ عبدالمالڪ مجاهد پنهنجي ڪتاب ۾ لکن ٿا، هڪڙي اهڙي درويش جو واقعو، هڪڙي اهڙي متقي انسان جو واقعو، اچانڪ غلطي ٿي، شيطان تيار ڪيائين، 70 ورهين جو نيڪ انسان، 70 ورهين جو نيڪ انسان، هڪڙي عورت آوئي، شيطان ان جي گهر مٿي کڙي آيو، ليڪن دروازو نه کولي. الذي يوسوس في صدور الناس، شيطان جيڪو آهي نه انسان جي سيني مٿي وسوسا وجهي ٿو. آئون قرآن جي آيت پڙهي ڪري ڳالهه ڪيان ٿو. الذي يوسوس في صدور الناس، انسان جي دل مٿي وسوسا وجهي. جي گناهه جا رستا آسان ڪر ڏئي وسوسا وڃي رواني ٿئي پيڇو ڪيائين اوڏو پڳو جي ڪنهن لاء وڃي آئون تو پٺيان اچان پيو. هڪڙي طرف سنڌي ورين جي عبادت هڪڙي طرف عورت ان کي ڪوٺي آيو گهرين ڪوٺي آيو خوبصورت عورت. ڪڏهن ڪڏهن آزمائش نيڪ ماڻهن مٿي اچي ٿي. الله ڪڏهن آزمائي پڻ ٿو. انساني شڪل ۾ گناهه ڏيکاري پڻ ٿو. جي ڪيترو ڪنٽرول ڪري ٿو. ۽ حقيقت ۾ گناهگار اهو چئي جي گناهه ٿي ويو استغفار ڪري الله وٽان معافي مڳي الله معاف ڪري ٿو. خالي معاف نه بلڪه الله معافي کي پسند ڪري ٿو. ڪوٺي آيو. ايتري ڦٿري عورت پنهنجي خواهش نفس پوري ڪئي. لڳاتار 7 ڏينهن هڪڙي طرف 70 ورهين جي عبادت ۽ هڪڙي طرف ستين ڏينهن جا گناهه. ستين ڏينهن پٽي هونس آيو. هي مون جيڪو ڪم ڪيو هي ڪم خاصو ناهي. منهنجي عبادت برباد ٿي وئي. مون مٿي شيطان مسلط ٿي ويو آهي. آئون گانڊو ٿي ويو آهيان. هو گهر ڇڏي ڏنائين. عورت چئي ٿي، لڳي ٿو تو پهلي وار گناهه ڪيو آهي. ها پهلي وار. چي مون پڻ پهلي وار ڪيو آهي. آزمائش جي طور مٿي آئون آئي آهيان. گهر ڇڏي، زمين پڻ ڇڏي، هو خطو پڻ ڇڏي هلي ويو. هڪڙي اهڙي جڳهه تي پڳو، جت خالي انڌا هئا. تقريبن ڏو ماڻهو انڌا هئا. هڪڙو درويش سخي انسان انهي انڌي کي کارائڻ ويو. انهي انڌي ويرو ان جهوپڙي ۾ ان گهر ۾ هلي ويو، ويهي ويو. اونداهي رات هئي. نوڪر آيو، ماني کڻي ڏو مانيون هيون. انڌي کي ورهائين پئي، هي به لائين ۾ ويٺو هو، هن کي پڻ ملئي. هڪڙي انڌي رڙ ڪئين، چي مون کي ماني ناهي ملي. ورهائي واري چيائين، مانيون ڏو ويون، ڏو ئي ورهائجي ويون، چي مون کي ناهي ملي. هاڻي هي گنهگار 70 ورهين جو نيڪ متقي ستين ڏينهن جا گناهه کڻي پري ويو. هيء ماني اگر مون کاڌي ته مون کي هيء ماني پسند ناهي، ڀلا آئون گنهگار آهيان، هي انڌو ڀلي کائي، هي نابين ڀلي کائي، گنهگار ناهي، انڌو ضرور آهي. ماني پاڇي ڏئي ڇڏيائين. روايت ملي ٿي، انهيء وقت ان جي روح قبض ٿي وئي، مري ويو. رحمت جا فرشتا آسمان مٿان لهن ٿا، مغفرت جا فرشتا آسمان مٿان لهن ٿا، جهنم ۾ کڙي وارا فرشتا آسمان مٿان لهن ٿا. رحمت جا فرشتا چون ٿا، هي ماڻهو گنهگار ضرور آهي، ليڪن استغفار ڪئين، ان جي روح اسان کڻون ٿا. هو فرشتا جيڪو سجين وارا رهندا، جنهن جي روح جهنمي ۾ گنهگارين ۾ شامل ٿئي ٿي، هو فرشتا چون نه، هي 70 ورهين جو نيڪ ضرور اهي، ليڪن هي ستين ڏينهن ۾ پليت ٿي ويو اهي، روح اسان کي ڏيو. الله هڪڙي اور ٻئي جماعت لاء جي فيصلو ڪيو. هني جو فيصلو ڪيو، 70 ورهين جي عبادت تاجريء ۾ توريو، ستين ڏينهن جا گناهه پڻ توريو. اندازو لڳايو 70 ورهين جي عبادت انهي ستين گناهه مٿي هو ست گناهه جيڪو آهي ستين ڏينهن جا وزن ۾ وڌي ويا. 70 ورهين جي عبادت گهٽي وئي. الله فرمائي ٿو هڪڙي نيڪي آهي، هڪڙي نيڪي آهي. هي جيڪو ماني هن انڌي کي ڏني، هن کاڌي، آئون گنهگار آهيان، آئون الله جو پاپي آهيان، الله مون کي معاف ڪري. يا ماني جيڪو انڌي کي ڏني، چيٽنگ نه ڪئي. انڌي جي ماني بکل ضرور هو ستين ڏينهن جو، ماني کاڌي نه انڌي کي ڏني. يا ماني پڻ جوکيو، الله فرمايو ته اهو ماني جيڪو سخاوت آهي، اهي مون پسند ڪئي. انهي مڙئي مٿي هي نيڪي، هي سخاوت، هي وڌي ويو. روح رحمت جا فرشتا اني مغفرت جا فرشتا کڻي جنت ۾ داخل ٿيا. والذين اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم. گناھ ٿئي ٿو. انسان هوني جي ناتي گناھ ٿي وڃي ٿو. الله فرمائي ٿو گناھ مٿي اڀي نه ٿا. بلڪه استغفار ڪيون ٿا، ذڪر و اذڪار ڪيون ٿا، وسارعوا الي مغفرة من ربڪم وجنة عرضها السماوات والارض، دوڙو نيڪي جي طرف، مغفرت جي طرف، ان جنت لاء ڪري جيڪو زمين و آسمان جي برابر آهي. ڇيلو واقعو، پيارو پيغمبر هڪڙي غزوي جي موقعي مٿي اعلان ڪري ٿو. غزوو تفصيل جو موقعو ناهي، ٽيم پورو ٿي ويو آهي. هي غزوه تبوڪ آهي، جنهن ۾ پيارو پيغمبر شامل آهي. تقريباً 1200 ڪلوميٽر جو سفر آهي ۽ صحابه ڪرام جي جماعت جنهن جا کيترا پڪل آهن، جنهن جا کيترا واڙيون پڪل ۽ کجور پڻ پڪل آهي، انهي پڪل کيترن کي ڇڏڻو آهي. ۽ ڪاڙو ايترو خطرناڪ زمين ڪوسي آهي. نه ڪرسي مٿي پڳين سفر ڪرڻو، اٺين ۾ گهوڙي تي، ٽرين ۾، بس نه، لگزري نه. پياري پيغمبر اعلان ڪيائين، هن سفر ۾ کاڌو پڻ کپندو. مڙئي کجور ڀيڙي ڪيائون. ان زماني جي خوراڪ ڀيڙي ڪيائون پنهنجي استطاعت جي مطابق. جنهن وٽ جيترو هو کڻي آيا. ڊگهه ٿي ويو. هڪڙو صحابي انصاري چئي ٿو ڪي مون ڏي ڪيئن نه آيو؟ ڏينهن جو اعلان ٿيو ۽ ان وٽ ڪيئن نه آئين؟ رات ٿي، سانجهه جو مجوري مٿي ويو، سڄي رات واڙي ۾ پاڻي پيارين، تقريباً ان زماني جي حساب سين 3 ڪلا کجور هن کي ملئي، اهي مجوري کڻي آيو، ڏيڍ ڪلو پن گرهه رکين، ڏيڍ ڪلو پياري پيغمبر جي هٿ ۾ ڏني. پياري پيغمبر چيو، هن کي ايترو نيڪيء ۾ اڳيان وڌائي جو خوش، پن کي نيڪ بني جو نيڪيء ۾ اڳيان وڌي جو شوق، هن جي نيڪي جي کجور ڏيڍ ڪلو نه کجور جي ڊڳ مٿي رکو، هي افضل کجور آهي. هڪڙو صحابي جنهن جو نالو علبه آهي، هي خوني ۾ ويٺو آهي، متقي پرهيزگار، غريب نه فقير، هن وٽ ڪيئن ناهي. دل ۾ خواهش رکي ٿو جو آئون پڻ صدقو خيرات ڪيان، اڳيان وڌي وڃان، ان جنتي جماعت ۾ شامل ٿي وڃان، ليڪن ڪيئن نه؟ ڏي هڪڙو ڪيڏانهن وڃي؟ ڪيئي ماڻهو ويندا. نيڪ ۽ الله جي آزمائش جي طور مٿي، الله انهي کي آزمائش طور مٿي رکي دنيا ۾، جي صبر ڪيئي جنت آهي. رات ٿي، سڄي رات نڪري وئي، اڙڌي رات اٿيو. الله فرمائي ٿو، جي اڙڌي رات ۾ رات جو ٽي حصي ۾ الله آسمان تان هيٺ ويندو. الله اعلان ڪري ٿو، اي جيڪو مون وٽان مڱي، دنيا، دين، عزت، ڪاروبار، دولت، ڪو مڱي ٿو، بڙي ملندو. ان وقت دعا ڪئي، جي الله پياري پيغمبر اعلان ڪئي، مون ڏي ڪيئن نه آهي. اي الله مون وٽ ڪيئن ناهي، منهنجي نيڪيون گهڻيون آهن. الله جنهن مسلمان مون کي نقصان پهچايو، جنهن پڻ مون کي نقصان ڏنو ۽ دنيا جي اندر گاري جي شڪل ۾، جوڙي جي شڪل ۾ يا لکي جي شڪل ۾ ڪنهن پڻ شڪل ۾ مون کي نقصان پڄايو، الله تنهنجي عزت جو سوال آهي، تون منهنجي معاف ڪر. يا معافي مون کي ان صدقي ۾ ويهي ڪري ڏي، يا معافي منهنجي ان صدقي ۾ مون کي شامل ڪر. اڌ رات جو رني ۾ صبح جي نماز صحابه ڪرام پڙهن ٿا، پيارو پيغمبر مصلي مٿي آهي. هي سيرت صحابه ڪرام جي سيرت آهي، پياري پيغمبر جو دور آهي، هي صحابه ڪرام جو نيڪي مٿي دور آهي. مصلي مٿي اعلان ڪيائين، مديني جي آقا، زمين جي سردار، هي ڪير انسان آهي؟ ان کي سڏ ڪئي، هڪڙي ڦيرا، ٻئي ڦيرا، هي لڪي نه ويٺو آهي ڪوڙي ۾، ڍڪي نه ويٺو آهي پن کي، جيڪو مون کي ظاهر نه ڪري. ٽيون اعلان ٿيو، الله جا رسول، آئون ئي آهيان. جي سائين تو جا ڪهڙا لڙڪ هئا؟ ڪيڏو نه لڙڪو آ. تنهنجي ڪهڙي رڙ وئي جا رڙ آسمان کي توڙي ڪري عرش مٿي سڄي وئي. الله وارو پيغام بڻائي جي هن کي هن صدقي ۾ شامل ڪندا آهيو. تنهنجي ڪهڙي رڙ وئي. الله جا رسول مون وٽ هڪ ئي نه هو. بس مون الله سامهون رڙي ڪئي جو الله مون جو صدقو خيرات ته ناهي. مون وٽ کجوري جا باغيچا ته ناهي. بس عزت جو سوال آهي، جنهن پڻ مون کي نقصان پڄايو، مڙئي کي معاف ڪيو يا معافيء جي نيڪي ان خيرات ۾ شامل ٿي. پيارو پيغمبر فرمائي، تنهنجي نيڪي، تنهنجي عزت، تنهنجو روئن، تنهنجو جهڪن، تنهنجو لڙڪ الله پسند ڪئي. الله توکي پسند ڪئي، ان نيڪيء ۾ صدقي ۾ توکي شامل ڪئي. وسارعوا الي مغفرة من ربڪم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين مؤمنو! دوڙ لڳايو نيڪين تي، دوڙ لڳايو مغفرت لاء ته الله معاف ٿي ڪري. تفصيل جو موقعو به ناهي، ڪئي ڳالهيون مون کي ته ميمبر مٿي ياد اچن ٿيون، ڪلاڪ اڃا ڪلاڪ نڪري وڃي، وقت پورو ٿي ويو، الله سبحانه وتعاليٰ دعا آهي الله پاڪ مڙئي کي سهڻي کان وڌاري. عمل جي توفيق ڏي، آمين يا رب العالمين.